إذا ما تسون يا شاي أو تدي شاي تبريخو دماء أنا داع دوستانو تاسو بسون يا شاي خبي جاني دا داود شاي دخلوي مطابق دا خبر دا تيغا پا پشماني باندي وپاد شوي دا ما کل دا خبر کرد دا ما دا توبه اينو دوستانو بيگا پشماني چي سون يا شاي دي وكو سلور بچي شوي سونیا شاہ باندی خط ٹیکو شو آغا پانی دنیا نے لیا نو بس اللہ دی ورلہ جنت نوار کی اچھا ہے میں انڈا ہوں دوستے نو دا زنوائی ما دا داود شاہ وی داود شاہ دا خبر کھڑی دا چی سونیا شاہ پا پیشمانی دا دی دنیا نے لیا خز اوشر میں گئے ما کل ویل دی انسانیت از دکھا تا بار بار ویل گینی ما جو خودے ہوئی جا ما کل ویل دی خپکی گا ما داود شاہ خیر دے جگڑی مکوائی تا ما تا بخپر اکل کرے ہوئی سونیا شاہ لیڑا پانی دنیا نا اتو اسوے ما کل ویل دی کیسا لگا میرا مجاک